पहुंचाना हमेशा साढ़े तक जी गल हो सी अस इंशाल्लाह अपनी बरादरी की इज्जत रखसा अज आई मौजूद हो अल्लाह इसकी खैरी ना टोरा सबा की खुशी उसने तो बाद में बिलखसूस इस इलाके नाल मुंसलिक जड़े लोग को उन्होंने बहुत बहुत मुबारक देना इस रास्ते नहीं ये वो मला कि जड़ा इंसान दुनिया तो चला जाना लेकिन उसने समराट उसकी बात दस्तूर तरीके ना पिछे मिले जिन्होंने लोगों इस कार खैर विच हिस्सा पाया जिस भी तरीके ना अल्लाह पाक उन्होंने अजर अजीम अता फरमाया और अल्लाह पाक उन्होंने तमाम मुश्किल आसान फरमाया। मैं थोड़ी जी मुख्तसर जी गल करसा मैं वैसे सुनिया कि इत्थे रास्ता तो चूंकि बनी गया ये ऐसे कम होने रफाया उन्होंने जिसकी ने अपने सारे इख्तलाफ ख़त्म करी थे इस जाती इख्तलाफ वाला मामला नहीं ये सारे ना मफाद आ ये सारे इख्तलाफ ख़त्म करी थे यक जाओ होई थे ये नेकी ने कमें विच हिस्सा कितना चाहिए देखो किथों रोडों चलियां तो किथे आ रही आखिर सारे ने रस्तियां विचों गुजर के आमनियां ना बेशक और एक गल चली सी है कोई इफ्तिताह नहीं है मैं मेरे कन्ने च किसी भाई या सुनी सब तू तुसानो मैं समझना अजीज ओड़ा जड़ा इलाके ना बंदा होना भावें उसना कख वजन ना है लेकिन इलाके ने निस्बत नाल तुसा उस आस्ते वो पहाड़ होना मिकी सब तो ज्यादा खुशी हुई कि जड़ा इसना इफ्तिताह बदस्त साढ़े चाचा मलक परवेज साहब अपने हत्थां नाल कीता चूंकि इन्हां लोकां ना मरना जीना खुशियां गमियां आसानियां मुनसलिकियां सांझियां साढ़े दुख दर्द सांझे जिथे असां की एक कम दे सकने ढकियां बुने ना कोई बंदा नहीं दे सकना चाहे वो आवा ने घोड़े पर सवार है
اس واسطے پہلے تساں اپنے بندے ہی اہمیت دیو، اساں تساں ایک دوسرے نی میت کی بھی کندھے دینے، اساں تساں ہر خوشی غم وچ اساں تساں ایک دوسرے نہ ساتھ دینا تے برائے مہربانی دوسرے لوکاں کی انہاں لوکاں نوں کوئی وزن نہیں جنہاں پیچھے اساں تاڑیاں مارنے ہاں، اپنی اساں اپنا اپنا وزن کم کرنے ہاں پہ. بہرحال میں آخری میری طرفوں جناب میرے چاچا صاحب حاجی غضنفر صاحب ساڑے بڑے پرانے چلو دوست بھائی بھی ہے، اور جتنے اتھے لوگ جنہ جنہ اس کار ثواب وچ مالی جانی یا زمینی جس طرح بھی حساب آیا، میں دعا کرنا اللہ پاک اس صدقہ جاریہ اپنی بارگاہ مقدس قبول تو منظور فرما کے اللہ پاک انہاں کی اجر خیر عطا فرمائے. وما علینا الا البلاغ المبین. السلام علیکم. پہلی خوشی میں کی ہوئی پلا میں اتھرا بنتا فضل شاہ کا مطلب مسلم پورا تو پالتی شرمین والی پالتی تھا. باقی اتھس کوئی لیڈرشپ والی گل نہیں. اساں ایک برادری بیٹھے ہیں کلے، اور اسپیشلی ینگسٹر. میں زندگی کسی نے کدھر خوشامد نہیں کی تھی. میرے والد صاحب نے کی بچپن جو گل سکھائی کہ لالچ رکھی تے کسی نہ رشتہ قائم کرنا اس تو بڑی برائی تھے ہی کوئی نہیں. جو ساری برادری اور ہمیشہ رہ سو. اور اگر خداوند تعالیٰ کسی انسان کی کوئی توفیق دیتی تو اس نے فرد بننا اپنے ارد گرد لوگوں کا خیال رکھا. بے شک بے شک. کوئی انسان اساں لوگ بعض دفعہ سارے کول کوتاہیاں ہونیاں اپنے والدیناں نے بارے چ جنہاں اساں کی بڑی مشکل نال پالیا ہونا، سارا خیال رکھیا ہونا. دوسرے انسان کو کسی چیز کی مت امید رکھو. عموماً میں کھلیاں گلاں کرنا لوکاں کی پسند نہیں اشیاں بہنا. میری کوئی ایسی گل دسو جڑی رب العزت کو چھپائی جائے، چھپائی سکنے تو اجر اس تو سنگی دینا. کوئی ملک چوہدری ہمارا پتریا اس نے قریبی قدرتی سارے والدینہ نے بھی نہ ایک کے کوئی آج تو رشتہ نہیں نہ زمانے تو ایک رشتہ، اور وہ چلنا پیا کہ اس نے کوئی لالچ والی گل نہیں. باقی کیا سوال اساں ہر لحاظ نال تابع. میری صرف ایک گزارش ہے اپنی ساری برادری نال، اگر سارے بارے کو گل پوچھنی ہوا یا سارنا کرنی ہوا، کوئی بندہ انسلٹ سمجھنا سارے کو رشنے نے بجائے اساں کی کار بلائی کنو الیاس تا موجود ہے اس نے تھرو سنیاد ہو اساں چی رہ سو. بہت ماشاءاللہ. مگر پلیز اس اتفاق نہیں آج خوشبو ہے کہ سارے تھے بیٹھے ہوئے ہیں. اور اس میں اجر پترا سارا بارموش نے انہیں بڑے کلین آرٹڈ لوگ کے 12 بچے سارے انہوں کی اتھا نیندتھیاں چڑیاں نہیں پتا. آج اس نے میں تو ایک اور دساں اساں کئی علاقے گئے ہیں لوکاں قبرستانہ یا شادیاں گئے ہیں تو لوکاں گالی کٹیاں یارا ایک کیا لوڑ چی نہیں اساں بلانے نہیں نہ کول گڈیاں نہیں اشیاں. آزاد انسان اس لئے ہونا جس میں اس نے کول دنیا نہیں باقی سہولتاں پوریاں ہوئی. اج تساں کول ہر چیز ہونے نے باوجود تساں آزاد کو نہ کوئی راستے نہ کوئی ملک پرویز راجہ یوسف یا باقی جتنے لوگ بیٹھے ہوئے ہیں اے اللہ کی طرف ہو جڑا تساں کوئی کم نیک نیتی نال سوچنے ہو اللہ اس نے اجر دینا. بے شک بے شک. اساں سارا علاقہ ابھی کی کئی دفعہ لوگ آنے اور ملک جی تساں کیوں نہ ووٹ نہیں دیتی. میں نہ ماڑے پیو کی بلا مقابلہ بنایا انہاں لوگاں ماڑے پراؤ کی ووٹاں دینے رہے 605 ووٹ کنگر پول ہوئی 603 میں کی دیتی نے جلا الیکشن مارا کوئی نہیں سا. اے ہوا لوگ سے اگر کسی غلط فہمی نہیں وجہ تو انہاں ووٹ نہیں جتتی تو اس کا مطلب وہ ساری برادری نہیں گئی. جتنا تک اساں ووٹاں دینے رہے ساری برادری سی ہن ساری برادری نہیں. اساں اج سارے نوکر ہیں. شرط ہے ہر بندے کو اتنا ٹائم نہیں ہونا. کچھ لوگ ایسے کہ جڑے جتنا تک تیلی نہ لائی رکھن اتنا انہوں نے گزارا نہیں ہونا. پرایا مانا میں جاننا کہ انفیئر گل نہیں کرنا کسی نے مگر یہ ذمہ اگر ایک کو غلطی کرا میں حاضر ہونا. وجہ ہے کہ جب تک اساں پیچھے جو 2 سارے سیاسی لیڈر سے چوہدری ریاض تے جاوید اخلاص والا تصویر آواز میں پوچھا بلیچ کڑیا سے وہ بھی بیٹھے سے کوئی نہیں میں نے بلیچ نے پلایا راضی کو دور سن اندر کالا نہیں ہونا چاہیے. اور جب تساں ایک دوسرے نال بہنے ہو
وہ اختلافات اس طرح ختم ہونے جس طرح نظر ہی نہیں اشنے اور اشنے والی نسلاں تھی جڑا سب تو قیمتی خزانہ تساں چھوڑی سکنے وہ اتفاق چھوڑی سکنے جلا انہیں تساں اتفاق چھوڑ سو اس سارے مسئلے خود حل کری اللهم ربنا تقبل منا انك انت السميع العليم وتب علينا انك انت التواب الرحيم انت ولينا في الدنيا والاخره توفنا مسلما والحقنا بالصالحين وصلى الله تعالى على خير خلقه ونور محمد